کش، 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 کش. آفرین، بیا ببر. او مو چی رقم هم ده؟ همی شب از دل ما است که دل هم بخی تیر کده. خساره از والله. اینه کشت کار بوشته، دوتا میخ اینجا میخیا درو. خو به کلی اینجا بند مومنه، مانند فولدر و تودی و کرلا و سراچه ای چیزا. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستا و وطندارای گرامی، خوش موفق باشین. به چینل یزدان پویا خوش آمدین. پیش امزی خوش آمدید دوستان گرامی، برای شما عرض کنم که همی ویدیو از مر خواهش نم یک لایک کن. تاریخ که است 16 ثور مطابق 1403 هجری شمسی و همچنان مطابق 5 می 2024 میلادی. در قریه خود، می قریه خود، قریه چهار برجه قرار داریم. امشو به شدت بارندگی. به شدت گودگودراغه. دیروز هم یک مقدار بارندگی بود، تک توک. مقصد امشو از ساعتی فکر کنم که 9 بجه شو و بعد همی بارندگی شروع کرد به شدت. همی باران هم خیلی زیاد بود، تقریبا همی سراسر شو را بارندگی کرد. اگو یک مقدار کم اگه توقف کرده باشه گفته نمی‌تونم دیگه، همونطور به شدت ترقص و گودگودراغ و برقگ و بارندگی چیزا جریان داشتن دیگه. امروز دوستان گرامی از ساحات مختلف، جاهای مختلف، قریه‌جات مختلف برای شما یک مختصرا ویدیو می‌گیریم. همیتر فقط او نشان میدیم که مثل این که سرخاو آمده باشه یا همی سیلاب که بعضیا سیلاب میگه یا سرخاو میگه. مو که همی صبح از خواب بیدار شدیم، آوی دریا رو دیدیم که او ماشاءالله اینا بسیار خوب شد که بل زمین بر نشده یا ده این همه زیادی خوب. اینا دوستای گرامی، در این قسمت که شما مینگرین، دمی خود جلگه قریه چهار برجه به شدت یک او زیاد آمدن، مثل این که سرخاو آمده باشه. اون ده او قسمت او بیخی زود او هم رفتن، تقسیم تقسیم شدن. ایتر او زیاد آمدن که بیخی بیش از حد. دوستا احساس نداشتیم که ای قسم او زیاد بیه، یکی باور کس نمی‌شدم که همچین بارش کنه همچین آوی بیه، ولی آمادن. یک ساحه که بسیار او زیادن دمی قسمت دوستای گرامی، اینمی قریه چهار برجه. ای او که میه از سرچشمش از کوتل خارزاره دیگه. خبر ندارم که طرفای دانه دیگه جایا چقدر آو آمده باشه. ایسی اول ولسوالی مالستان از اینجا آگاهی نداریم. فقط همی قسمت ها یک مختصرا ویدیو برای شما می‌گیریم، باز ببینین. حال ده ای سرشیو سیل کن، یک رقم او زیاده که بیخی بیش از حد. همیتی بالا رو نشان میدیم، یک جای دیگه هم باز برای شما میریم، ساحات مختلف رو نشان میدیم. شو بیخی ده ای قسمت ها آمده، ده او بچه مشتاق. امشو مثل که سیلاب آمده باشه، کدام جای سر زمینا برنه را بوده ده او. باز آل صبح او یک مقدار کم شد، کم. او خیلی زیاد بوده ده. دوستان گرامی، خیلی زیاد بوده ده امشو. بیخی ده ای ساحه نشان بدیم مشتاق، این ده اینجا کلگی او بوشده نه؟ اینی پای ازی قد گیل گور مره، بیخی گیلای، همی گیلی سیلاب است، ده پای ازی چسبیده. به کلی امشو میتر تربرف بارو بدن. سرای کوار هم برف زدن. او بچه مشتاق، این ازی قفزار چقدر آو آمده. این دوستان گرامی قلچه کرتو میگه، قلچه کرتو مربوط منطقه سه‌پایه حصه دوی ولسوالی مالستانه. سی که یک دفعه بله شرقه ببر. ها؟ ها؟ چطور؟ تو بیا بر یک دفعه مسو ببر سون کد را شاید یگو چاره شونه. ببر، ببر، از او دور ببر، از اینجا رفته نمیشه. سیل کن دوستان گرامی، تر حالا که آو خدا فامه بیخی ریگ و سنگ و چوب آورده. شاو او خیلی زیاد بوده ده. حال کم شده یک مقداری. اینی مشتاق گفتم موتور ببر از بله اشرقه ببر. بنده خدا اگه موتور از اونجا نم برد، خیلی خرابی داشت. جلگه سابق خو ده او دور بوده. جلگه ره هم بیخی تغییر داده، مسیر جلگه ره. یعنی قسمت سیمی ره قاطع ازیا کری، قسمت چو و سنگ اشته، اگه نه باز ای ره هم خراب مکد، تخریب مکد، بیخی بله زمین بر مشد. موتر ره ببر خو. ها؟ گور رفته؟ بر خیره، ما از پش تو شنم، تو پای تو بیز تره دیگه. بر کو. ترسیش نشو، برو. ها. برو پیش موتور برو، پیش موتور برو. صبر کو. بله کو، سر موتور ره بله کو. آفرین، از سپر بگیر، بله کو. بله کو، آفرین، برو. بله کو، ای ماشاءالله. کش کو. کش، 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 کش. آفرین. بیا ببر. ببر موتور خو. تیز ببر، وضعیت خرابه ای قسمت ها. آو خیلی قدر آمده، به شدت خراب کده ساحه ره. دوستای قند، ده ساحه چاربرجه رای آو ازی پیش ازو دور بود به صراط المستقیم، یعنی از اینجی جلگه بود. باز متاسفانه اینیم شو بیخی بله سرک بر شده. مشتاق، همو تو سرعتی بر خو، ده گیر یک. خو، آفرین، قرار بر انگه، قرار بر، ده گیر یک ازی دور برو. ماشاءالله. برو، همو احتیاط برو که از اینجی برج نیاردیم، بری که ناوقته. سی کن چی حاله اینجا دوستان گرامی. سرک مرک بیخی زده خراب کده، نی قسمت ده بله سرک آو بشته. بل زمینا میمینا هم بعض جایا بیخی آو بشته. چیم کاکای، کجا مری؟ همین چاربرجه مرم. چاربرجه چه کار؟ یک دفعه خانه باکو. خو، برو بخیر بری. اینی سرخاو خیلی زیاد آمدن ده ای ساحه. اینی که یک ساحه که ده بین قریه نودی و قریه چهاربرجه موقعیت داره. بینندای عزیز، جای شم خالی، او که از کل چکریتو میماد، اینی او که از کوتل خارزار و از قریه‌جات منجی درخت، از ساحات آمده ده اینجی. ولی ایتر بگم برای شما عزیزا که خدا خیر بده یکی از خیرین عزیز را که ده ای قسمت اینی پل را ساخت. حالا اگه ای پل ساخته نمشد، از ای پیش مردم موترای خو ده او گډ مکد، اما ده کمی او، ده زیادی او گډ نمی‌تونست. مردم به بسیار مشکلات سختی بود. یک خیری عزیز بودن که حال ما نامش نمی‌گیریم، چون گفتن نام مو نگیرین دیگه. باز بریم سیل کنیم که از کجا او زیاد آمده. او آفرین، اینی سنگ بیخی اینجی کور بلجی کده، کم زیر زیر خالی کده. گور خوبه که میر چپه نکده، می پل مل را بری. بر مشتاق. علی نوبله زی رفته میشه خو. از یک احتیاط احتیاط موتور را بر کو که مستو وظیفه داره این سرک را. این ازی چیز خیلی مگه از اینجی قل را، قل مکتب مگی مو. از اینجا آمده. خیره، تا شو، تا شو، کم کم تو شم کو موتور را. این ده قریه نوده دوستان گرامی، مستقیما از این قل، یک قل به نام قل مکتب، ده اونجی مکتب روسون قل می‌گفت که چی می‌گفت ای ره، او نام دقیق شم خوب یاد مو نمنده، چون مو سالای سال که مو ای ره به نام قل مکتب می‌شناسیم. ده این قسمت یک دنه مکتبه، مکتب شمس المحصلین سه‌پای. مشتاق، تا شو. سرک مرک چقدر زیدن خراب کده. آو خیلی زیاد آمده، نیم شو به شدت بارش بود. اگه تابستان ما بود یک سیل بسیار خطرناک میماد، ولی حال زمین تره و کم آمدن، سیل کم آمدن. سی کن یک دفعه توی وسط سرکه، سرکی قریه قل چهاربرجه و نوده، این سرک شیه. از کجا مبری؟ دوستای گرامی، راه سرک خیلی خرابه. مشتاق می‌خوای از یک راه کوچاقی بره بیه. برو، آفرین. این یک راه کوچاقی رفت که پس ده سرک خود گډ کنه، پالوی ازمه بایه. دوستان گرامی، این د قریه نیاد اینی ساحه بیخی بلی زمین یک کم کم آو بوشته. آو خیلی زیادن، بیخی بیش از حد. اگه خدا نخواسته یک مقدار دیگه هم آو زیاد شنه، زمینار کل می‌گیره دیگه، از بین مبره، یک مقدار زیاد زمینای مردم را زیر آو نه. د قریه کورک آمدیم. آقای جمالی، صبح بخیر، چطور هستی؟ جان جور بخیر، خوب است، سلامتی؟ آو ماو چی رقم آمده؟ والله همیشه از دل ما هست که از دل هم بخی تیر کده. خساره از والله. والله کشت کار بوشته، دوتا میخ اینجا میخیا درو چپه منه. خیلی سرخا آمده، سیل آمده اصلا امشب. آره، چه بله زمین بوشته برادر. تابستان نبده، تابستان نیتی بارش می‌کد، موش مر تباه می‌کد. آره، به حال کری خوبه که می بارش کده، کمک کوام چیز بگیم، اگر خشک مبودی که امشب وقت تباه و در بدر می‌کد موره. خب. آره. بیخی قدر آو آمده. خیلی کلون داره دیگه. از نقاط حال در نظر تو کلون شده مره یا کم میشه؟ یار کو حالی کو از این طرف کو کم میشه، از این طرف بال دیگه خبر ندارم دیگه که چون که از طرف من درخت از اونجا ما یک برف زده باشه که یک مقدار را برف زده بعض جایا را. اگر یک مقدار سیل کنه، یک سیل که کلون میشه دیگه، اگر نکنه کم شده مره. لالا، از تو چطور شده؟ سلام لالا جان، خوبی؟ جان من جان، علامت خوبه. زیاد آو نمده خو. مثلا دمی خانه کریمی لاله ما. خب. برادر، حال که در جای خانه جوادی هم ده برادر، این سبایی که برادر با هم تو خودم که بسیار هم دالیز مالش برادر ترس ده دیگه قافی توخ نه. نه. گلخو آو زیاد هم ده برادر، فرشا مرشا را هم کن برادر، برگ ده خودم که گوش منی. او چی رقم جای بده که آو بخی اونجا این کس خو آو کس از مغز کدری مایه خو. آها. از مغز کدری مایه که بعد او کس همیشه وقت مو آو میدی خو، سالایی که بارندگی زیاد مونه. خب. دیگه اینا هم که برادر خانه مانا هم برادر کل جایش تا فرشا هم که برگ ده دیگه. اینا لباسم اگر مشک تشریف ببره مو یک تو خیلی خوبه. ما یک دفعه باز مایی از بال بی دستو. چطوری؟ خوب بخیری؟ سلام آقای پویا. کجا رهی شدی؟ والا ما خو آمدم از پاس پول خو. خو. دنه پول مو زمینای مو دم گیروی، یک دن پول جور کرده که از بله امزو رفت آمد کنی. سبایی رفتم بل زمینا برم، امو پولا جایش بود، خود گنج نبود. دیگه آو برده دگا. حالا آمدم کم بار پیدا کنم. دیگه پیدا هم نشد. پیدا نتنستی؟ نه. آو خیلی زیاده. وار ده نظر ما بری خواه بیخی این ده ارزگان اونجا بری پیدا کنی. دیگه آره دیگه، اینجا نیه دیگه، اور برده. آره. صحیح. خوبه دیگه، بخیر باشین. سلامت باشه آقای پویا. باشی. سفرعلی هستم دیگه، از کورک. سفر برار کی امدی؟ از کابل کی امدی؟ من فعلا یک 3 روز میشه. چطور چکرای منطقه خوش میگذره، نمیگذره؟ والا خوش میگذره. خب؟ خوب آب و هوا داره دیگه، آب هم هسته، بارش هم. شما چیز گفتنی داشته باشین درباره امی شونه آو، امی شونه سیل؟ سیل میشه دیگه، ها؟ سیل دیگه، ها. والا چی گفتنی دیگه، رحمت خدای دیگه. آفرین. کس هر چیزی را که خدای متعال بخواه باید بشر راضی باشه. اما چیزی را که بشر احساس نکی ده شر از مو، شاید ده خیر شی باشه. آره. لطف دارین دیگه، سلامت باشی، خوش باشین. نجیب، چیز گفتنی نداره؟ نه والا دیگه، هیچ گفتنی نداره ما دیگه. فقط نبرده؟ نه، فقط خوشحال باشیم که امسال خوب بارش بخیر. گفتنی اینه که در منطقه یک دانه چا باید زده شه که میاو که چلتا میشه تا 3 ماه را کس آو خوردو نداره بخیر دیگه. آفرین، این گپ به جای ها. ای به نظر از ما یک گپ مهمه. باز اونمو سرک که خود هم تصمیم داره بری سیل کنی، اونو خو دیگه نال موترا کلا ده دو طرف بنده. آره. نه از اون جسو هم دم، نه از اون جسو. چرا نرفتید دیگه؟ از او تیر شده نتونستید؟ نه. قدر آوه؟ نه. موتر هم بند منده؟ نه. خب، آفرین. بریم بخیر دیگه. دوستای گرامی، این یک ساحه یه که ایر به نام تنگی قله میگه. اینجا یک دو سه خانه به نام قله یه. این ساحه یه که میان زردک و سپای مرز میشه. سپای که تیر شنی خورزگان میه، زردک تیر شنی ده کوتل خارزار می‌رسی، از کوتل خارزار سون طرف مرکز ولسوالی مالستان خلاصش مریم. در این قسمت مردم بسیار ده تکلیفه، بسیار زیاد محکم ده تکلیفه. سابقا مو تصمیمی بود که حتما اینجا باید یک پل جور شنه، ولی از توان مردم نبود. از سابق، از قدیم مردم اینجا ده تکلیف بودن، ده مشکلات برمخوردن از خاطر سرخاب و مشکلات های راه. حتی اگر خدا نخواسته این مال کدام مریض بیه، قد موتر از این ساحه تیر شده نمی‌تونه. از او راه زردک دیگه اگه بره هم تیر شده نمی‌تونه. منطقه زولی از ولسوالی ارزگان مردم بیه یا از مرکز مالستان بیه، دیگه رفت آمد از این راه بسیار مشکله. مردم عبور مرور کده نمی‌تونه به خاطر آب زیادی که میه سرک خراب کده. ما همی سرک یک دفعه برایشم نشان میدیم که چی مقدار خراب کده. خیلی هم زیاد خراب کده، کم هم نه. اینجی به کلی سرک مسدوده، بنده. بینندای گرامی، اینمی همو ساحه که مردم ده مشکلات برموخوره. قدیما که بود از این قسمت راحت مردم مورفت. حالا او قسمت پیش سرک رم خراب کده، ده مدت سیلاب سرک خراب شد، بازم سرک مردم جور کدن. باز سرخابه که از قریه منده درخت و قریه سوختقون از قلمانی از او ساحات آمده، به کلی ساحه خراب کده و اینمی ساحه بسیار واجب و لازمه که یک پل اشد ضرورته. ده پلای اندک اندک این منطقه کس آباد نمیشه، جور نمیشه. ای باید یک پل سیمیتی، یک پل اساس جور شنه. یک دفعه ما از این قسمت تیر شنم که تیر شده می‌تونم یا نمی‌تونم. دوستا، این ساحه ما یک دفعه بریم این قسمت. اینجی پل بوده، پل موتور رو ده موتور میمادن مورفتن، موتوری از او تیر شده نمی‌تنیست. موتر باز وقتا که بود ده ای او بند مومندک دیگه، حال که به شدت از او تیر شده نمی‌تنه. هیچ موتری ما فکر نکنم که از او عبور کنه یا مرور کنه تا که او به کلی کم نشده. و او هم که کم شنه ده اینی ساحات، دوستان گرامی، مردم باید کوشش کنه که مثلا این ده ای ساحات اینجا جمع شنه، سنگا را یک طرفه کنه، سنگ منگ از بین او اوسو کنه که اینجا سنگای بسیار کلان کلان اوردن، کوره موره موتر گیر نه، قاف شی موخوره، باز میده میشه، دلده میشه یا بین او بند مومنه، او کشنه. وضعیت اینجا خیلی خرابه. اینمی ساحت اشد ضرورته که یک دنه پل جور شنه. ای ده منطقه بین زردک و سه پای حصه دوی ولسوالی مالستانه. این ساحه را دوستان گرامی از قسمت بالا یک دنه ویدیو مختصر می‌گیریم که برای دوستا بسیار واضح مشخص شنه که اینجا چی رقم یک جای هسته. بینندای قند، این ساحه سوخت قل منجی درخت میشه. آبی فراوان امسال از این قسمت آمده، هر سال خو او کم بود. اینجم کس ساحات را خیلی خراب کردن. البته سالهای پیش، پیش از سیلاب، 2 سال پیش، مسیر ازینی خیلی مشخص بود، از بین از دوریا مورفت، دو دورش دوری بود. باز ده سیلاب اینی مقدار ریگ میگ اوردی، ساحات را خراب کرد، سرک خراب کرد که با آن هم مو گفته نمی‌تنی سرک خراب کرد دوستان گرامی، چون این ریگا کس هیچ وقت سرک خراب نمی‌تنه. سرک لا بتر موتور تعمیری بهتر را ممکن جور کدش، راحت موتر از بلی ازی امده میه موره، سرک خراب نیه، سرک جوره. ولی تنها در قسمتی که سرک خرابه، اینی او دیگر که شما ازا مینگرینید ده دست راست، اینجا کلگی سیلاب گرفتن ده بین ازی دوریا، همونطور که ده ویدیو مینگرینید به شدت او زیاد آمدن. اینال دوستان گرامی، و ای آوی دیگه ای که از این قسمت میه از او سر بالا، بیخی از ولدیغو و کوتال خارزار و از همی قریه‌جات توکریک و از نقاط مختلف قریه‌جات ولی، از قلقوبیای کوچیک هم تو تام شه، زیادترش از ولدیغو میه، یک مقدار از توکریک میه و زیادترش از کوتل خارزار باز میه دیگه. ده اینی ساحه، این ساحه هم بسیار او تخریب کدن، خراب کدن. اینموت که ده ویدیو مینگرینید، اینی قسمت، ده او قسمت پیش سرک خراب شدن و او سرک که کجگردشی، اینی قسمت یک مختصرا کجگردشی، دی کجگردشی که دور خوردن، اون رفتن ده او حصه پایین ده قسمت پل، اونجی رم که بیخی زیاد خراب کدن دیگه. یک پل بیخی اشد ضرورت ده. پیش از بارش کلانی که امشو بارش کد، هم مردما بسیار ده مشکلات، ده تکلیف بود، و خصوص بعضی موترها که ساده یه، ده او قسمت ها بسیار در بین او ده مشکل برموخوره. فقط اینی موتر تونیس یک مقدار راحت، موترهای بلند کومازم تا جای یک مقدار راحت، مزدا راحت تره دیگه. اینی موترهای دیگه خب به کلی اینجا بند مومنه، مانند فولدر و تودی و کورلا و سراچه ای چیزا او کشنن. موریم در قسمت پایین در قریه دان پیک، از او قسمت هم یک مختصرا ویدیو می‌گیریم که از پیک چی مقدار آو آمده. شما مور بیننده باشین. او هم که ویدیو گرفتیم دیگه، ویدیو رو خاتمه میدیم، باز برای شما نشر نیمیم امروز. دوستای گرامی، قریه نودیه، قریه نودیه. سلام، جور بخیر، سلامتی؟ این قل را به نام چیز می‌گفت؟ به نام قلاسال. خو، از این قلاسال او قدر انده دیگه. خیلی. سبقت کاکای بخیری؟ بخیر باش. خو، اینجا بیخی ریگ میگ اورده، سرک مرگ بیخی خراب کده. حالی اینیزی کتا مشکل ایزی از سرک ده ایش قدر مهمه. اوهو. سرک خراب کده حالی اینجی. اره اره اره، کدام موتر به احتیاط بیه، تیز بیه خامخا، یا موتور باشه. دوستای گرامی، ای ساحه خیلی حساسه دیگه. در این قسمت باید خیلی احتیاط شنه، به خصوص موتر، موتور. اینجا باید پرکاری شنه. یک چند مزداری در کارن دیگه. قریه نوده دیگه، گاډی ماډی خو آماده کنین، اینجا برادر. امی ریگا ر بیرین اینجا شیو کن، بیرین شیو کن که جور شنه. مجبور دیگه. اره. خیلی خطری. ای سرک جور شنه ولا. گرامی، ده جنگ غرجویم، جنگ غرجوی، باز قریه جنگ غرجوی دیگه. اینجی اینا بندای خدا یک دنه پل داشتن، بسیار یک خوب پل داشت. یعنی پل از اینا هم یک کم کم همو ترا تخریب کده، احتمالاً، احتمال خیلی زیاد هم احتمال سقوطش مره، به خاطر که او خیلی دور قدرتش زیاده. این ده بغل پل ده یک مقدار سنگار توربلجی کدن و این مردم باید همت کنه، اینجا باید سنگ پرتاو کنن که این راه او بند شنه. در غیر از صورت احتمال داره این پل از دست بیدیه، زابر شی دو برابر شنه. دیگه برادر، این پل خطرناک شده، یعنی احتمال امروز دیگه سقوط کنه دیگه. ای اگه اینجی قریه جنگ غرجو یک سنگ منگ پرتاو نکنه خو؟ آره. ای دیگه احتمال خیلی زیاد از سقوط ازی موره. آره، اول پایا این بود که جا سنگ پرتاو شده ای او. یاره، هرچی سنگ پرتاو کنه ما او بل نوره. راست میگی، یک گپ هم هسته. اینجا هم هسته، او طرف راه آغیل هسته، وقتا او تا قطع شده راه آغیل چی. خب، بیخی بند شده. وقتا بند دیگه، هیچ چی رفتن نمی‌تونه. موتر، موتور. نه، نه، موتور خلاص، موتور خلاص. خب. آدم پیاده دله زمین میاد. خب. آره. صحیح. آره. این هم گرمی دیگه اون درو درو آو زیاد میشه. سر کوه کن برف دیگه، نه؟ اونو آوش نباید دیگه زیاد میشه. این دو احتمال داره که اتفاق بیفته اینجا دیگه. بندای قند امدیم در قریه حاجی محمد، دهن پیک. یعنی که است دهن پیک دوستان گرامی. از دو جای او میه آوی رو بر رو مستقیم را که مینگرنید، از طرف منطقه پیک، از طرف زردک گلچلال و زردک سبزدره، از او قسمت او میه و اینی آوی دیگه که از طرف کوتل خرزار از او قسمت ها میماد که یک مقدار برایشون ویدیو گرفتیم دیگه. این قسمت را ما یک دفعه آو رو گفتیم برایشون نشان بدیم، بین یک می ساحه ر نشان بدیم که قریه حاجی محمدن، بسیار یک سرسبز شدن، بسیار هموطور خلاصه تر و تازه شدن دیگه. بیخی دیدن امزی فضا آدم بیخی لذت می‌برن. گیاه هم در حال رشدن، اینه زمینا. فقط خوب شد دوستان گرامی که او سرزمین های مردم بور نشد، اگر شاو صبح خیلی زیاد بوده ده. حال برای فعلا یک 20 سانت آو تا شیشتن کم شده، چون شو بارندگی بیخی زیاد بود، صبح آو خیلی زیاد بود، ولی حالم که است آو زیادن. باز نشان بدیم اینجا که دو آو با هم یک جای میشه، هر دو آو که هم مربوط منطقه پیک میشه، هم از کوتل خارزار میان. از طرف پیک او میان. یک نشان بدیم مختصر برای دوستا. این از این قسمت دیگه بسیار آو اساس میان، خیلی آو. اینجی دو آو یک جای شد، ولی خوبه که دی سرشیو امی دریا یا جلگه ازینا کلان، اگه کلان نمو بود احتمالا خیلی زیاد تخریب می‌کرد، سر زمینان بیخی آو بور می‌شد. دوستان گرامی، سر پل گذرگاه در این قسمت او هم خیلی زیادن. یک مقدار از این قسمت برایش یک مختصرا ویدیو بگیریم، خاطرات های دوستا زنده شنه دیگه. در این قسمت مو دوستان گرامی مو ویدیو رو خاتمه میدیم. بسیار یک خوب آون. یعنی اینجی بعضی سنگدرا هم بیخی کوربلجی کرد، یعنی درخت هم در حال تکان تکانه که می‌خوای ببره، ولی یعنی می درختایی که راه ازی زمینا رو گرفتن، اگه نه خیلی زود تخریب می‌کردن. درخت در لب جلگه بسیار یک فایده خاصی دارن، به خصوص برای او.